السلام عليڪم. السلام عليڪم دوستو ڇا حال آ ڪيئن آهيو خوش. دوستو ڪٿي غائب آهيو يار. اسان ٿورو ڳالهائيندا هلندا هن وقت اسان موجود آهيون لاڙڪاڻو سومرا سفاري پارڪ موهن جو دڙو. واه. ماشاءالله پنهنجي انهن پري پيارن دوستن کي جيڪي اسان جا سنڌ واسي آهن هتي ڪجهه شيون اسان توهان کي هاڻي ڏيکاري رهيا آهيون ڏيکارڻ وارا آهيون بوٽ ۾ به ويهنداسي پر جنگل ۾ منگل هڪڙو لفظ ٻڌندا هئاسي اهو ماشاء الله جو مان ته ڏٺو آهي ته اسان جي ان شهر ۾ موهن جو دڙو لاڙڪاڻي ۾ جتي تمام زبردست ماحول جڙي چڪو آهي هي توهان ٿورڙو ڏسي سگهو ٿا ۽ توهان کي ٻيو به ڪجهه اسان ڏيکاريون ٿا هن وقت گامون هتي جانور به آهن ۽ مان نه توکي نه توکي نه مان هتي واقعي جانور به آهن جيئن ڪراچي سفاري پارڪ يا مختلف ٻين زو ۾ جانور هوندا آهن سو هتي به جانور آهن پر هتي ڪجهه کليل آهن. ڪجهه ٻڌل آهن. اسان هن وقت موهن جي دڙي ۾ لاڙڪاڻي ۾ هن وقت اسان بيٺا آهيون ۽ جيڪو آ زبردست هڪڙو ماحول آ بدڪا آهن ۽ ان کان علاوه مور آهن ۽ پکي آهن هوٽل آ فيملي جو هڪڙو ماحول آ ڏاڍو زبردست ماحول آ اهو توهان کي لائيو گهمايون ٿا. وري سائين هي ڏسو ته سائين وڏو جان آ. تمام. هيڏي يقين ڪيو ڄڻ ڪو مان الائي ڪاٿي آيو آن. ايڏو هن سائين جيڪو آ فهيم احمد سومري صاحب جي ڪارڪردگي آ محنت آ اها زبردست آ ۽ اچو تان فيملي وارا فيملي جي لاء هي پارڪ آ. فيملي جي لاء هي پارڪ ٺهيو آهي ۽ جيڪي دوست خاص ڪري لاڙڪاڻي ضلعي جا ماڻهو جيڪي ڪراچي خاص ڪري ويندا آهن يا اسان ڪومري ويندا آهيون ڪڏهن ڪڏهن پنهنجو صوبو ڇڏي اسان ٻين صوبن ۾ ويندا آهيون پر هن وقت هتي لاڙڪاڻو سومرو سفاري پارڪ ريزورٽ جيڪو تمام خوبصورت فهيم سومرو صاحب جيڪي انهن جا باني آهن ائين سمجهو انهن گذريل سال به مان هتي آيو هوس تمام زبردست هتي ڪجهه توهان کي اسان اهڙيون شيون ڏيکارينداسي جيڪي لائيو ۾ اچي سگهن ٿيون ته اچن پر هاڻي هن وقت مان هن کي بوٽ ۾ به ويهاريندم گامون کي گامون ٿو چئي ته مان تارو نه آهيان به او هي او هي بوٽ بوٽ وڃي ٿي. ان بوٽ ۾ مان چڙهندومانء پهريون دفعو زندگي ۾ چڙهندومانء. ۽ اسپيشلي ليڊيز جي لاء به هاڻي هن وقت سوئمنگ پول ٺهي رهيو آهي جيڪو ڪورڊ هوندو ٽوٽلي هن وقت اسان ٿورو وزٽ ڪيوسي پر هي اڃا انڊر پروسيس آهي هي ٺهي چڪو ناهي پر ٺهي پيو. ٺهي پيو. هن وقت معنيٰ هي. جينٽس جو فيم جيڪو الڳ هوندو سوئمنگ پول ليڊيز جو الڳ هوندو. هاڻي جينٽس جو الڳ سوئمنگ پول جنهن ۾ ههڙا خاص ڪري توهان کي دوست نظر ايندا ۽ فيمليز جي لاء الڳ اسپيشلي هي ڪورڊ آهي ٽوٽلي ۽ ڏاڍو زبردست ماحول آهي جنهن ۾ گيٽ تي ئي گيٽ تي ئي توهان کي فيميلز نظر اينديون اندر هن ٻهراڙي جي علائقي ۾ ۽ هاڻي خبر پئي ٿي ته ٻهراڙي اسان جي ڪيڏي خوبصورت آ پر ڪوئي رڳو ان کي ٺاهڻ وارو هجي ڪوئي ان کي سٺي طريقي سان آن ڪري ۽ پنهنجو جيڪو هي به هڪڙو بزنس آهي پر بزنس سان گڏو گڏ هڪڙي جيڪا علائقن ۽ ڳوٺن جي خوبصورتي ٿي ٿئي اها تمام وڏي ڳالهه آهي. اصل ۾ جيڪو موهن جو دڙو آهي جيڪو آثار قديمه آهي اهو ته اسان ڏٺو آ هاڻي ان جو معنيٰ وري معنيٰ نعم بدل ٿيو آ هڪڙي هي ڏسو ٿا نه هي جانور اهڙو جانور نه ڏٺو هوندو هي ڏسو. هن وقت اسان بوٽ ۾ ويهنداسين گامون ڏسون ٿا ته ڪيترو اڄ بوٽ هلائيندي پاڻ تون. بوٽ نه هلائيندم پهريون دفعو زندگي ۾ چڙهندومانو بوٽ ۾ خدا جو قسم آ ڪڏهن نه چڙهيو آ جيڪڏهن مون کي ڪجهه ٿي پئي ته گهر ۾ استري جي هيٺان 3000 رپيا اٿو. بابا جيڪڏهن الله نه ڪري خدا نخواسته گامون کي جيڪڏهن ڪجهه ٿئي ٿو ته استري جي هيٺان ٽي ٽي هزار هزار رپيا پيا آهن ۽ گامون سان ڏسو ماڻهن جو ڪيترو پيار آ جو اڳ ۾ ئي هتي تصوير ٺاهي رکي ڇڏي اٿس. علي واه واه گامون سان گڏ گامون علي لي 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 سلالٽي کائيندي. هڪڙو منٽ سائين لائيو آهيون توهان سان سيلفي ڪڍايون ٿا بلڪل ڀا سو هن وقت اسان ناظرين بوٽ ۾ گامون ويهندو الله خير ڪري مان ٿو چوان سائين سومرو صاحب بوٽ گامون کان هلرايون. مان کان نه هلندي. هن وقت گامون. هي بوٽ ۾ چڙهاوان ٿو. سمجهو وطن يا ڪفن آزادي يا موت. هي ڇا آهي؟ هي ضروري نه نه تارون آ نه. هي لال پايا تو پارا الله سائين. اڻ تارو بابا. لڏي ڇو ٿي. گامون کا آخري خواهش. آخري خواهش اها آهي. ها. بس زندگي ڏاڍي پياري اٿو ان سان پيار ڪيو مان ته رسڪ کڻان ٿو. بابا ٻڌيس. لو you all ڏاڍو زبردست ماحول آهي ٿوري دير ۾ هتي يا سامهون وچ پاڻي ۾ اندر موهن جي دڙي جو اسٽوپا به ٺهيو آهي ڏاڍو خوبصورت اهو به مان توهان کي ڏيکاريان ٿو ۽ هن وقت سر اسان هاڻي ڪاڏي هلي رهيا آهيون؟ سر اسان هي هڪڙو بوٽ جو پورو اسان توهان کي سير ٿا ڪرايون جي جي ان ۾ اسان توهان کي جيڪي هڪڙا يو اين ڊي پي وارن اسان کي رومس ٺاهي ڏنا اهي به ڏيکاريون ٿا ۽ اسان هڪڙو جيڪو اسٽوپا پنهنجو ٺاهيو آهي تاڪي جيڪي اوريجنل اسٽوپا کي نقصان نه پهچي اهو به توهان کي هلي اسان وزٽ ٿا واهه واهه ڪرايون واهه ۽ ٻيا هڪڙا مڊ هائوسز اسان ٺاهيا آهن جيڪي فارينرز جي لاء اهي انڊر ڪنسٽرڪشن آهن جلدي تيار ٿي ويندا اهي به هلي توهان کي اسان وزٽ ٿا ڪرايون. زبردست اچو هي سر پليز. اسٽوپا جيڪو هن وقت اسان موهن جو دڙو ڏسنداسين جنهن جي ڪري سائين جن جي سوچ ڏسو ڪهڙي سٺي آهي ته جيئن اوريجنل جيڪو اسان جو ها اسٽوپا ان آهي کي ان ۾ ڊيميج نقصان نه ٿئي ان کي ها جي هي ها هڪڙو اهو ڪيتري ايراضي تي آهي سائين جيڪو ڊپليڪيٽ آهي. اهو ڊپليڪيٽ جيڪو آهي سر اهو ائين سمجهو ڪي سئو فٽ کان مٿي آهي سئو فٽ کان ايريا سئو فٽ کان ها ايريا سئو مٿو فٽ کان مٿي آهي. ان کي ان کي اسان ڏنو آهي توهان پاڻ وڌيڪ هلي ڏسندو بلڪل. توهان کي مزو ايندو ۽ توهان کي اها توهان کي خبر نه پوندي ته اهي واقعي اهو آهي يا اوريجنل تي بيٺا آهيون يا ان ان جو ٻيڙيء ڊپليڪيٽ ۾ آهي. چڙهيو توهان ٻيڙيء ۾ چڙهيو توهان ٻيڙيء کي ڏسو ٽنگ ته ناهي بيلنس رکوس واه واه پائليٽ تيار آهي ۽ اسان هن وقت وڃون هن ٿا وقت اسان وڃي رهيا آهيون سائين ابا اڄ اڄ هلائيندو اڄ تان بس ٿورو هلائي پوء گامون کي ڏجو سائين اڄ گامون کان بوٽ سان هلرايون سائين ڏسون ٿا ته گامون اڄ ابا جيڪي اڻ تارون لهي وڃو اڻ تارون لهي وڃو بابا گامون بوٽ هلائيندو بابا جيڪي سوئمنگ نٿي اچي برائي مهرباني لهي وڃو لهي وڃو لهي وڃو پهريون دفعو مان ٽائٽينڪ ۾ چڙهان ٿو هي ٽائٽينڪ آ جيڪو جهاز ڇوڪريء سان پيار ٿي ويو ته هو هوڏي ڏسي پيو، کڻي هن ۾ ٻيڙيء ۾ هڻي وجهائين هن جبل ۾، الائي ڇا ۾، خيال سان هلائڻ اچي ٿي ته ٺيڪ آ. يا الله! ڀريس سڄي سنگت کي يا علي مدد! بابا بسم الله هيڏانهن اڳيو اچ. واه سائين واه! هي هلايان ٿو ٻيڙي. ڪڏهن ڪڏهن گاڏو نه هلايو. مامو ڀائي رائيڊنگ ڪري رهيو آهي. واه واه پري ٿي وڃو ڀلي آ اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر نگر تي توکي جيئن مچايون مان ڏيندس تنهنجي ادب ۾ اٿي پيئندس اوهي وڃانء ٿو اوهي وڃانء ٿو اريج نور اريش منهنجا ڏسو. ۽ هن وقت هي توهان وچ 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 پاڻي ۾ هي جيڪي توهان کي نظر اچن پيا هي رومس ٺهيل آهن ڏاڍا زبردست توهان هنن رومس ۾ ڪڏهن به پارٽي ڪري سگهو ٿا توهان ٻارن جي برٿ ڊي ڪري سگهو ٿا ۽ هي سامهون سامهون اوهان کي جيڪي رومس نظر اچن پيا هي توهان هن رومس کي ڏسو ڪيڏو خوبصورت پوائنٽ ٺهيل آهي ڪيڏو بهترين هي ايريا آهي ڏسو هن ۾ سٽنگ جي ڪيڏي زبردست جاء آهي سو مان پنهنجي شهر جي خوبصورتي ۾ ڏاڍو خوش آهيان ته اسان جي سٽي ۾ اهڙي قسم جو ايٽماسفيئر ڏاڍو زبردست سو دوستو اوهان سڀئي خاص ڪري پنهنجي فيملي سان گڏ هن سومرو سفاري ريزورٽ پارڪ ۾ ضرور چڪر لڳائجو ڇو ته اهڙي قسم جو جيڪو ماحول آ اهو تمام گهٽ اسان جي هنن صرف ڪراچي ۾ اسان کي اهڙا ملندا آهن اهڙو ماحول پر پنهنجي ايريا ۾ پنهنجي لاڙڪاڻي ضلعي ۾ اهڙو تمام گهٽ سو هن سان هڪڙي ڳالهه ڏاڍي زبردست ٿئي ٿي ته ماڻهن جي حوصلا افزائي ٿئي ٿي. هي وڃانء ٿو پهريون دفعو نور سان پهريون دفعو ٻيڙيء ۾ چڙهيس پيٽرول ختم ٿي ويس پيٽرول ختم ٿي ويس ڇا ها هتي هن وقت اسان هن هن پوائنٽ تي هلنداسين ادا هيڏي هلون پوء هتي اچون نه. واه واه هن وقت وچ ۾ هلون گهر ۾ ٿا هلون. هتي اسان کي هي توهان ڏسي سگهو ٿا ۽ اسان هاڻي مان خواهش ظاهر ڪئي آهي ته اسان هتي اسان هتي هلون. واه سائين واه هي تان سڄي فيملي کي مان گذارش ٿو ڪيان هڪ دفعو ضرور اچو انشاء الله جيڪڏهن مزو نه اچيو نه ته وري پوء ٻيهر اچجو. هي ڇا ٿو ٿئي مون کي ڀؤ ٿو ٿئي. ۽ ماشاءالله ڪجهه اسان سان گڏ اهڙا به دوست گڏ آهن جيڪي جن ڏاڍو زبردست انهن جو ڪنٽريبيوشن رهيو آهي جيئن ته مان توهان کي فهيم سومرو صاحب جيڪي جن جو انٽروڊڪشن ڪرائيندو هلان ته هي آهن ان جا اونر هي آهن ان جا باني جن ايڏي خوبصورت ايريا ۾ هڪڙو ماحول جوڙيو آهي. پورو ٽيم ورڪ آ اسان جي پوري فيملي جي اها محنت آ ۽ اسان جو هن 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 هتون جي خطي کي هن ڌرتي کي اسان اسان جي فيملي جو اهو هڪڙو گفٽ آهي. تمام زبردست هي منهنجو دوست جيڪو توهان ڏسو ٿا رضوان منگي جيڪو ٿرڙي محبت جو ئي آهي هي هنن جون ڪافي سروس آهن هن نوجوان جون جيڪي هن خوبصورت ماحول کي ٺاهڻ ۾ هنن نوجوانن جو هٿ آهي ڇو ته ههڙي قسم جو جيڪڏهن ماحول ٺهندو ته اسان کي ڪاڏي ٻئي هنڌ وڃڻ جي ضرورت نه پوندي، اسان کي ڪومري وڃڻ جي ضرورت نه پوندي، اسان کي ڪنهن به ٻئي پڪنڪ پوائنٽ اسان جا پنهنجا ئي هتي خوبصورت ايرياز آهن اسان هن وقت توهان کي دوستو هي ضرور ڏسو جتي اسان وچ پاڻي ۾ هي جيڪو خوبصورت روم چئجي هن کي يا هڪڙو منٽ هڪڙو منٽ هن وقت اسان اندر داخل ٿيون پيا ٻيڙي مان اسان لهي ڪري هي اسان اچي چڪا آهيون اندر هي آهي ماحول دوستو ۽ گامو به گڏ آهي مون سان منهنجا دوست ڪجهه گڏ آهن هي ماحول گامو وري پنهنجي ان ۾ لڳو پيو آهي دوست ڇا ٿو سمجهي هتي هاڻي پهچي چڪو آهيان يار واه واه قسم ۽ مزي جي ڳالهه ٻڌايان هتي خبر ڇو آيا آهيون جائي ٻيڙي جو پيٽرول ختم ٿي ويو ٻيڙي جو پيٽرول ختم ٿي چڪو آهي ناظرين دوستو توهان کي مان مٿي وٺي ٿو هلان مٿان توهان کي اهڙو خوبصورت نظارو ٿو ڏيکاريان توهان کي مٿان کان خوبصورت نظارو ڏيکاربو هن وقت اسان ڏاڪڻ تي چڙهي رهيا آهيون هي اسان اچي چڪا آهيون مٿي يعني کہ چوڌاري اسان جي پاڻي آهي ۽ هن وقت هي ڪرسيون هي چيئرس توهان پنهنجي دوستن سان گڏ اچي ويهي سگهو ٿا ويهو. برٿ ڊي سيليبريٽ ڪندا آهن سائين ماڻهو. ماڻهو ماڻهو برٿ ڊي سيليبريٽ ڪندا آهن هتي. ها بلڪل سائين هتي ماڻهو ڏاڍو پنهنجي پرائيويسي واري ماحول ۾ برٿ ڊي سيليبريٽ ڪندا آهن ۽ اسان کي دعائون به گڏ ڏيندا ويندا آهن مطلب بڪنگ ڪرائيندا آهن پر ان سان گڏ دعائون ڪندا ويندا آهن اسان کي. اڇا مطلب ماڻهن کي يقين ڪيو ٿي سگهي ڪيمرا جي اک اهو رڪارڊ هن موبائل جي نه ڪري سگهندي هجي جيڪو مان پنهنجي اک سان هن وقت نظارو ڏسي رهيو آهيان جيڪو مون کي سٺو لڳي پيو يقين ڪيو. هڪڙي مان ايڊ ڪندم ته منهنجو هي مطلب هن بزنس کان وڌيڪ مون کي هي دعا جو ذريعو آهي الحمدلله مان ڏاڍو خوش ٿيندو آهيان جڏهن هتي ٻهراڙي جا غريب غريب ٻار اچي جهولن تي ۽ هنن هي هي جيڪي انٽرنيشنل جي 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 جيڪي فيسلٽيز آهن انجواء ڪندا آهن ۽ انهن کي نو how خبر پوندي آهي ته دنيا ۾ how two ليو ڪيئن رهبو آهي ته منهنجي حقيقت ۾ محنت منهنجي جيڪي آهي نه اها سمجهو ڪامياب ٿي ويندي آهي مان خوش ٿيندو آهيان. سائين ماشاء الله اهو توهان سمجهو ڏاڍو خوبصورت ڪم ته ڪيو آهي ۽ توهان جي جيڪڏهن نيت ئي ايڏي خوبصورت آهي ته انشاء الله تعالي توهان جو هن کي بينيفٽ ضرور ملندو توهان هن جو کائيندو سو هن وقت مون سان گڏ اسان جو هڪڙو دوست پرين پيارو اويس جوکيو به مون سان گڏ موجود آ مان به هن کي وٺي آيو آهيان لاڙڪاڻو ۾ موهن جو دڙو سومرو سفاري پارڪ ريزورٽ هن وقت هي توهان ڏسو بوٽ ڏسي رهيا هوندو خيال سان ته موبائل نه توهان ڪري پئي ته پوء وري هڪ منو لائيو ۾ لائيو نه ٿي وڃو چڪر هلائي ڪوٽي آ ڏي ڪاڏي ٿو وڃي ها هي ته ڏس يار هي پنهنجي ڀرين ٿو ها دوست ساڻو ٿي پيو آ بيان ٿي پيو آ يقين ڪري نه شڪارپور ۾ گهمندو آ اهي شيون نه ڏٺيون هتي وڏو رونق آ وڏو مزو آ يقين ڪيو نه فيملي کي وٺي اچو مزو اٿو ڏاڍو ڏاڍو مزو اٿو هي ٻيڙي ڪيئن ٿو اچي ڪجهه دوست ڪجهه لکن پيا هن ٻيڙي واري کي چئو پرائي اولاد کئي آهستي رحم ڪر آهستي بابا بس الله الله نگهبان اٿو بس پهچي ڪري مس ڪال ڏجو. ڪجهه دوست جيڪي ڪمينٽ ڪن پيا لوڪيشن سر لوڪيشن آهي لاڙڪاڻو موهن جو دڙو موهن جي دڙي جي ڀرسان سومرو سفاري ريزرٽ آهي قادري صاحب قادري صاحب گريٽ thank you ڀاء معشوق ذاڪر علي ٿو چئي ته خيال ڪيو ۽ زبير ٿو چئي ته بابا سڄو پروسيجر وائس ذريعي ها ها ٺيڪ آ پروسيجر وائس جي ذريعي به ان جي وڊيوز ڪجهه ٺهيون آهن جيڪي دوست ڪجهه ئي ٽائيم ۾ اپلوڊ ڪندا جيڪي پراپر طريقي سان هوندا اسان هتي صرف لائيو اچي اهو توهان کي ٻڌايوسي سفاري وجهندا ته لوڪيشن اچي ويندي آهي گوگل ميپ ۾ به جيڪڏهن توهان سومرو سفاري وجهندا نه سومرو سفاري سومرو سفاري ته اها گوگل ميپ ۾ لوڪيشن گوگل ميپ ۾ توهان کي لوڪيشن اچي ويندي ۽ توهان اهي هتي پهچي سگهو ٿا. آسان طريقو آهي لاڙڪاڻي کان سڌو موهن جو دڙو روڊ تي ايندو سامهون ڪيڊٽ ڪاليج آهي ان جي سامهون پراڻي هڪڙي برج آهي چنا پل سڏبي آهي ان سان گڏ ڪلو ميٽر جي ڀرسان آهي ۽ سيڪيورٽي ڏاڍو زبردست ماحول ٺهيل آهي پرائيويسي آهي فيملي لاء only for family. Only for family زبردست سو دوستو توهان جو شايد ڪافي ٽائيم ورتوسي ڪڏهن ڪڏهن مڙئي لائيو ايندا آهيون ڪنهن خاص مقصد جي لاء اڄ اسان جي تفريح به هئي ۽ هڪڙو مقصد اهو به هيو اوهان کي ڏيکارڻ ته ههڙي قسم جو جيڪو خوبصورت ماحول آهي اسان جي پنهنجي علائقن ۾ اسان هنن کي سپورٽ ڪيون اسان هنن تي اچي ڪري هنن کي آباد ڪيون تاڪه اسان جون شيون اسان جا پنهنجا ئي ماڻهو سٺي طريقي سان يوز ڪري سگهن so thank you so much Soomro صاحب لک لائق توهان ماشاءالله ڏاڍا لاسٽ ايئر به آيا هيو ۽ الحمدلله هاڻي به پير محبت جا ڀري آيا آهيو اسان جي لاء اها عزت افزائي آهي. سائين چوي ٿو ته فهيم احمد صاحب چوي ٿو سائين هن جو ڇا نالو کنيو آهي هن جو؟ اهو ڊائناسور سائين. ڊائناسورس اهو چوي ٿو هڪڙو ننڍڙو موهن جو دڙو ٺاهيو آهي چوي ٿو سائين جو چوڻ آهي هن سائين جو اهو سر اسٽوپا اهو اسٽوپا هلون ٿا هوڏي اهو اسٽوپا اسٽوپا ها چوي ٿو هن کي لتاڙيو ڊاهيو ڪو مسئلو ناهي باقي موهن جي دڙي جي پارت اٿو ڀل اهو اٿو سنڌ سان پيار ڪرڻ وارا ماڻهو واه واه ڏسو هي ٻيڙيون هي پاڻي هي مان ڪاڏي وڃان يار واه واه مان يقين ڪر نه يڪو گهر ۾ ويٺو هون دنيا ئي نه سائين ڏٺي گامون هاڻي جي پارت نڪتو اٿئي بابا گامون جي پارت آ گامون کي ساٿ ذرا ڪچهري ڪرين اس ڪو ذرا تنگ ڪرين ابا تنگ ڪيون نه بابا تنگ ڪيئن ڪري اري اڙي ڌڪو ڏيوسي فرمائش ٿي آ فرمائش ٿي آ گامون کي تنگ ڪيو هاڻي ٻوڙ نه ڌڪو نه بابا تو هاڻي با ڪي چيو آ ائين نه ڪيو. دوستو توهان جي فرمائش تي گامون کي تنگ ڪيون پيا پر هاڻي ڇا ڪيون گريٽ قادري ديوان فرام قمبر سائين لائيو ٿو هلي هي جيڪڏهن خدا نه خاصا ڪري به پيو نه الائي ڪاٿو ماڻهو ايندس هتي وڏي سنڌ پر مان جيستائين پيار ڪندي آ جيستائين پهچنس پهچنس تيستائين ٽوٻن کان به نه لڀن thank you so much love you all guys توهان سڀني جو پيار هميشه قائم دائم رهي الله سائين توهان کي پنهنجي حفظ امان ۾ رکي لفظ نه آهن اوهان جي پيار جا توهان سڀ اسان سان محبت ڪندا آهيو اسان به اوهان سان محبت ڪندا آهيون اهي صرف رڳو لفظ نه آهن ريئلي پنهنجي دل جي تهه سان توهان سان اهو بيان ڪيان پيو حيدر قادري کي ڏيندا اجازت السلام عليڪم دل ته نٿي چئي ڪافي دوست هن وقت به ڏسن پيا اسان کي پر زياده ڪجهه گهڻو ٿي ويو ان جي ڪري وري نيڪسٽ ٽائيم انشاء الله الله حافظ.